بسم اللہ الرحمن الرحیم۔ دائم آباد رہے گی دنیا، ہم نہ ہوں گے کوئی ہم سا ہوگا۔ جناب ظفر عباس جتوئی صاحب، اللہ تیݙا آخرت دا سفر آسان کرے، قبر برزخ دی منزل آسان ہووے۔ ݙاڈھا یار ہاویں، دوست ہاویں، طرح دار شاعر ہاویں، غزلاں سݨویندا ہاویں، نظماں سݨیندا ہاویں، خاص طور تے تیری حسینیت اور اہل بیت دی مدح دیاں نظماں ہک مثالی نظماں ہوندیاں ہن۔ تیݙی آواز سݨ کنے ایویں لڳدا ہا جیویں سرور کربلائی سٹیج دے اتے، منبر دے اتے گنگنیندا کھڑا ہووے، انقلاب دی ڳالھ کھڑا ݙسیندا ہووے۔ لیکن تیکوں اچݨ چیت موت نے آپ دو سݙ گھدے۔ اللہ دا بخش ہووی، اڄ تیݙا خویش قبیلہ، بھرا، خاندان، قوم سارے سوگوار ہن، روندے پئن، اولاد، بھیݨ، بھرا، خاندان، دوست، شاعر بھرا سارے غمگین ہن، سارے دعا گو ہن۔ اللہ سئیں تیݙے درجات بلند فرماوے۔ پرچاوݨیاں ݙیندے پئن، لوک آندے پئن۔ تیݙے جنازے اچ سینکڑیاں دی تعداد اچ، کثیر تعداد اچ لوک شریک تھئن اور سارے تیݙیاں چنڳایاں، تیݙیاں ڳالھیں، تیݙے خوبصورت شعر یاد کیتن، سݨوائن۔ ٻہوں ساریاں ویڈیوز جیڑھیاں ہن او فیس بک دے اتے شیئر کیتیاں ڳئن، ٻہوں ساریاں ویڈیوز اپلوڈ کیتیاں ڳئن۔ سارے ہکا نتیجہ، ہکا ہی دعا کھڑے ݙیندن، اللہ تیݙی آخرت اچ بخشش دا سامان کرے، محمد و آل محمد دی زیارت کرواوے۔ اساݙی وی اے دعا ہے، اللہ تعالیٰ تیکوں مولا علی علیہ السلام دے صدقے حضرت علی اکبر دی کچہری عطا فرماوے، کیونکہ تیݙے شعر، تیݙیاں نظماں، تیݙی فکر، تیݙی سوچ انقلابی وی ہئی، حسینی وی ہئی، کربلائی وی ہئی۔ تیں سرور کربلائی دی باقیات دی حیثیت نال ہک ٻہوں وݙا ناں پیدا کیتا ہا اور سرور کربلائی دی یاد ہر محفل اچ تازہ کریندا رہ ڳئیں۔ اڄ پورا سرائیکی وسیب تیݙے ایں صدمے دے وچ ساکدا پئے، ارمانی ہے، ݙکھ دا بھائیوال ہے۔ تیݙی جدائی اساں سارے واسطے ہک ٻہوں وݙا آزمائش ہے، ٻہوں وݙا وسیب دا، سرائیکی وسیب دا، سرائیکی علاقے دا ٻہوں وݙا نقصان ہے۔ میݙا اللہ ساݙے ایں بھرا دے اتے رحم و کرم فرما۔ ایندی قبر کوں محمد آل محمد دے انوار دے نال منور فرما۔ اساں سارے مسلمانوں کوں سیرت محمد و آل محمد تے چلا۔ اللہ خیر فرماوے، اللہ برکتاں پاوے۔ خدا حافظ۔